اليوم طلعنا نصرة للشعب الفلسطيني ونصرة لأخوتنا في غزة وللمقاومة جميعا بأمر سماحة السيد القائد ربي يحفظه، وذلك لأجل رفع مظلومية بيت المقدس أولى القبلتين. وإن شاء الله تعالى نقول للمقاومة الفلسطينية والشعب الفلسطيني: نحن معكم قلبا وقالبا، ولله الحمد. إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم، والحمد لله الذي هدانا لهذا وما هاي المبادرة لأهلنا هناك في فلسطين على ما جرى من هذه الأيام الأخيرة. طبعا نشكر سماحة، واحنا هذه وقفة احتجاجية معاهم، وإن شاء الله يعني إن شاء الله النصر لأخوتنا هناك في فلسطين. كلا امريكا، كلا امريكا، كلا كلا القدس. اجينا اليوم احنا نادي الطلب، يعني احنا اجينا على مود احنا فلسطين، هاي فلسطين لازم احنا نسندها كلنا، مو بس احنا، الاسلام كله المفروض يسندونهم، لان هاي اسرائيل مثل ما قال سيدي الشيخ قدس، كلا كلا لاسرائيل، كلا كلا لامريكا. المفروض كل الدول يسندونها الاسلاميه، يعني هسه قاعد يضربها عندك الدول العربية كالامارات كالسعوديه، قاعد يقصفون القدس وغير القدس. ليش؟ يعني وين الاسلام؟ احنا ناس مسلمين، ليش؟ كلا كلا إسرائيل، كلا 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 إسرائيل.